Ne gerekê te ye. Kem posto ne gerekê te ye te herib Xwedê ro yanê te heta herib Xwedê gînê. Yanê yanê ekê xeyo em Xwedê xwe îbadet dikim. Ciranê ne wan wa ciranê wan wa daxwa ke bas. هدي هدي شوي وهدي بكت خلاص اما تنا صار خدي دان دكن على هيل هيلو باج ويجو تا قلت از بكتاب اعتراف نوكم تمام تا قلت خدي تاني اعتراف دكم دي سو ما قلت تمام بس اش تا پرز دكم وين تتكرر ديك بوفكيتا كولكيتا افنو دكرر بحسين انو خدي هاي هف سؤالي منه وتلسار جواب نوكي تزانه إيه. لو هفو شجي كفن دادو جون جون هف مسالوكي كفن نه مسالوكي انه جمدو ولا شتادو مثلا مش بوفكي خب مش بوفكي خبري بوفكي مش بوفكي خبري بوفكي گندش با وانا چو زانی وانا چو زانی انو خوده های چو زانی على فكرة على فكرة نقاش بتاع نوب الشروط انا سؤالات جاوب كسؤالات انا عاجبيني تدري نقاش نوبه وانا چو زانی شو لا وكيف شروط که وقت معنی برگیرو تنزونه یعنی همو تشکی یعنی یعنی اكيد اطار بين وش بو بوفك بوف كبري بوفك بوف كبري هون كي بالفطره وتي اره اره نکا لوی ما کجمه ببه لوی لوی ما کجمه ببه بس مش داره که بر حتی عددم گندیو و اش تا پر زکم ایتاش کداره برنه ما خوش کتابه قرآن اپی حسیم انو خوده های بس. اكيد ايه مجي اجي وقت مش قرعوني برنه. خلاص تا تشتك جي كتابة بريه خلاص فتا اعترافي غب كتابة دكي اعترافي تاب كتابة إذا تنه فخلاص خده تنه بس اعترافي تاب كتابه هاي فاجيش تارا سر انجيل داندگم سر كتابة انجيل داندگم از با خدای كتابة انجيل تنه دوغره بس هذا مسئله منو تا خدای کتابه خدانی کتاب خدا خدای از میشکری لوکو کتابه. آره آره انجيل اشخاص موثوق او نجي تلاميذ مسيح بين رسول مسيح بين وان كتاب انجيل از مشكر بس. و قرآن قرآن که از میشکر؟ انسان دزاك حرامي عصابات ج... والله العظيم قلن مع العلم از بقرآن اعتراف نوكم بس شورتا دلي مروني كي رد فعل مرور تشيب. بتشبر بدي فؤادك تا نكو اعتراف والله بس وقتی قلن قلن وقتی تتبع ابو خدای از بشکری و قرآن جي انسان دزاك در معناته تو انسان كي ندوري. دقاقه دقاقه بس كن بس كن بس دنك قلن وقتی تبع كتابوجي وانكي ازم ازم تربم بس دقاقه بس دقاقه کتابه بتارو ببه هر خلکه بکوش هاوش خوده ده. لو كانكم مطار قتاب اعتراف دكم مطار قتاب اعتراف يخير تجبر ودفاع دكه. لا دفاع نوكم وقتی تتبع بو خدای از مشکلی هوا جینو دزک و درو معناته تو خير بم دزاك يوش يوش خير بم دزاك تبرادك تبرادك يا حول الله لو كو قول مرانوكي ابتارا دبم دزاكو حر... وند انسان پیس یازمیش کرد لانو دبه چه دبه درواز دینی منه به گرک پرا بده و پرا ندون گرک واره کشتن فهوا هانا بی عصابا که عصابا که ج ج سعودية هوتية هوتي مبزورش نده که مسلمان بس. لو مختار قتاب كتب اعتراف دكم مختار قتاب كتب اجبار و دفاعشی مکه قومیشه مکه دفاع نوكم بس اجبار كتب جم تابوجي الدفاع نوكم هم جي وقرعون الجم هم جي وقرعون الجم بس دقا که تا از هروب تارا دبیم هف کتابا نجم خدا دا انسان عادی در یازمیش کرنه از دلیل جی چی کتاب دادم تا انو دبه ای نتن درباز دینی من نبه گرک پرا بده پرا ندان گنده بکوشن دبه قاتل الذین لا یؤمنون بالله ولا باليوم الاخره ولا يحرمون ما حرم الله ورسوله. تو ایمان خود خدا اسلام نکه رسول اسلام نکه از دان دکم بس آقا که از دان دکم از دان دکم دبه ایمان خود به خدای اسلام نکن و به رسول اسلام نکن ايه ولا يدينون دين الحق اذا وين قل ديني اسلام جي نكن من الذين آتوا الكتاب حتى يعطوا الجزية عن يد وهم صاغرون. فايما از دفكرم مبين خو مبين خدا هوا عصابه حزبه تشتكي وانوكيه که دوما جته که سریتا یا ته درباس حزبه ما ببه یا ته درباس ای ما ببه یا جی همه تا بکوشن. فاولو ما از دبم هاونا انسان دزاک در یز میشکرنه بس. Tamam tamam muhtaro tu şû nekir muhtaro gu وقتی انو تگو و کتابانی کی بس نفس الوقت و کتابی انجیل جی مکش مرو وقت دبی پوست سر دبی مک او کتابو جی وقت قرآنی. اوكي ايه اوكي من دليل مش تعرف تبرير كر مش تعرف تبرير كر انه خير كتاب قرآن انسان الدجال يزمش کرنه ايه ده دیه تنکا سر انجیل دانده که انجیل مسیح دبه چه دبه تکش دجمنی خو حس که دبه یکی سیلاک لور خس یالی ده پیده اوف و به هوا خوده خوده لانو حس کرنه هفجی سر حس کرنه دانده که فامه اوكي ازمم هاوی خوده بس. دجمن انجیل دبه دجمنی خو حس که؟ اره به خدا دوستان من خودی تی قصیر معوف که معناته لو كون مثلا عم تشوف انه كان مرن مثلا امر دستي اردوغان ممكن مثلا يعني. قولنا دبي دبي احبوا اعداءكم دجمني خو حسكه وباركوا لعانيكم يعني دبي دجمني خو حسكه معناه ونه لعنات التاتينن تگندی رو به خدا و بیله خدا و برکات که پوشه دبي چه واحسنوا معاملة الذين يبغضونكم ونه معاملات خو بتارو بيز دكن دبي تاخو فيرو رمبك وصروا لاجل الذين يسيئون اليكم ويضطهدونكم ونه تا تهديد دكن ونه تشتي بيز تارو دكن دبي بون مكازي يقل دسيركم وهافنا قشتك ونه لعنات التاتينن ونه خو بتارو بيز دكن ونه تشتي بيز تارو دكن اوكي هافنا تشخورة دجمن ده حاسبينه فمسيح دبي جي حاسكه معناته شوري رم فيرو بك معناته خو فيرو رم بك ومعناته بون مكه از اقل دسيركم ناو نات بب اكي فلوني فلوني بب ما بنوف تعبكم بكجا بس هذا فرقه هذا فرقه. تلافين نانوكو از بكلمش ليدروني قال. اوكي هذا فرقه المنا هذا فرقه انجيله وقرآنه بس ادم هوا جام خوده ده حس کرن و باید بیت نکوی رکه ما امی تا بکشن هوا نجام خوده ده ها بس. لو جوان جوان نوكو تو كتاب انجيل تقديس كي كتاب انجيل مقدس جمتا وقت به. کتاب بخوا مقدسه تا کدره بخونه دمه تمام، تمام، آره، آره. بس. باعتبار التقديس كي ازور مقدسه ازور مقدسه ازور مقدسه اما او بيتنا نه شي تب افكاري متنا او متنا كي من اما جمتا مقدسه تفي كتاب تقديس كي معني شو دانو حس نه معني خودي كي دانو شوره نه خدایا معني خودي كي حس کرنه خدایا شوره خدایا فا سر ما ام سر بمشن و نوف ملتی خدا بنا کن معنی ملت جی جفده حس که و بیک بن و دولت خود چه کن بس. و خدا ببینم پشتی مرنه بس. اما تو ناخوازه که تم حجاج و ببینه وردا هيدا وردا هيدا او انا مشكله منه. جبي جبي اوتا جوان كل الاحترام جتارو مجي عج مجي ما ذاكرة تجيون كينا كسرين بس في تولي ام دولت خوشيكن سلوف الرج جتارو كل الاحترام شتارو هو خوش بي هو جود استا. حتی دولت چه حسکرن گرکه حسکرن گرکه تحز نکه دولت تنه جبیر بکه. 6 سال وین محاولات دکن دولت که چه کن وین نکنن. اوپوجی یکیتی خیلی ایدن ایدن خیلی هاو جوی خیلی نامشه. حسکرن گرکه گشتک جاوده حسکن حتی تشتی کی خوا چه کن. و حسکرن جی فقط دوی کتابه انجیل دویه. بس. هذا وانا دل عفرين اللي ما دكن رجيو دقرن جو دارن جوميا ونتيجة جي چیه تشتي بملاد دكن بس. اره اره منا قوتي منا قوتي تصاب طارد بهم كمان سلوف رش ترى جوان مخواست اون كي سلام كبتادم و از فكرو كبتادم انه يا اخي ملو كارت وسط ما بين تا خود دو تنبي. انا كارت وسط يعني خو ايمان دكن خدي بي بس تحرر تحرر طب طب يعني براي خو شخصي تحرر كاكا طب براي خو شخصي حر تشد كبك تمام. بس برای معیشم خلاقه مش مکرن لو. تمام سلام برش سلام برش. تا تا خوش. قلاقه م وینگینی کر. اوکی. آره. مجوارا تمیز حاول دو. مبینه هر کتاب. خیر از خو به انجیل اعتراف دکم و کتاب بر انجیل از اعتراف دکم. خیر از به کتاب دو انجیل را دو انجیل را از اعتراف ناکم. مجوارا اول دا آیات جی ملوا ماندن و انحرم به خو. و اینکه و مسئله بعاطفیه بگرن جبیر بکن قمیشه ما بین دستی خو جا بکشینن. اما وین که بعقلانیه با عقلی خو. Tike bi ver ber vê tiştî were û tike bon xwedayî xwe ke tike bibe rêkê doxre pişê me bike tê nas ke tê gi tiştî nas ke bibîne û xelas. Yani hedefî me li vir ez rêkê doxre li pişê te bikim ez te re hewil dim sualê te cewab kim kitabê încîlê te dixwaze ji te re bişînim adî ye belaş hediye ji te re bişînim veke bixwîn bon xwedayî xwe ke te têkeve rêkê. Hedefî min ino Ez rîsalê Xwedê biwegînim. Lano Xwedê rîsalê dayî min hava û gerek ez jî biwegînim. Ev e karî min. Bes, heyetê min ji Xwedê re ye. Ne ji makîna re, ne ji pera re, ne ji tiştekî din re ye. Ja însanekî ye xwe ez dixwazim ji Xwedê re bieyşim û ji Xwedê re jî bimirim. Bes.